دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءَ مروچی ما گپ کناں مذہب اور چاگرد ءِ سرا۔ انچوش کہ ما زاناں کہ دنیا ءِ تہا ہرچ مذہبے کہ جوڑ بوتہ یا کہ مذہبے کہ اہتہ، آ درستانی مقصد گیشتر ہمے بوتہ کہ آ نیکراہی ءِ سرا کہ آیاں انسانی زندگی ءَ را رد ءُ بند اور ترتیب بکناں۔ بلے بازیں ما چہ مروچی گپ کناں کہ بلوچ چاگرد ءِ تہا مئے مذہبی ادارہانی یا مذہبی مردمانی یا مذہبی رہنماہانی چاگرد ءِ تہ ءَ بدلی ءِ آرگ ءَ یا کہ چاگرد ءِ تہا ذہنی ردوم دئیگ ءِ ہاترا چہ حد ءَ تک کامیاباں اور آیانی کنٹریبیوشن یا کہ بزاں بہر چی آں۔ کہ اے نیکراہی ءِ دیوان ءِ سرا مروچی کہ مئے مہمان ءِ مئے دیدگیں کماش واجہ مولوی عبدالسلام عارف کہ آ وت یک اسلامک اسکالرے اور ایشی ءَ چہ ابید آئی بلوچی ءِ نبشتہ کارے ہوں است، شریں جوانیں رائٹرے۔ تو مرچی ما گپ کناں بلوچ چاگرد ءِ تہا چاگرد اور مذہب ءِ اور مذہبی مردمانی یا کہ مذہبی ادارہانی اے کرد چاگرد ءِ سرا یا کہ آیانی کنٹریبیوشن چی بوتہ۔ ما سلام واجہ، تئی منتواراں کہ تو آہتے مروچی مئے دیوان ءَ، ترا وش آتک گوشاں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ چہ ہرچ گپے ءَ پیسر اول من شمئے منت ءَ گراں و شمئے باز باز منت و مہربانی کہ شما منا وار و موہ دات تاکہ شمئے اے آدینک و اے توارجاہ ءِ ذریعہ ءَ من گوں وتی راج و قوم ءَ، گوں وتی ملک ءِ مردماں گند و نند بکناں و منی توار تا منی راج و قوم ءَ سر بہ بیت۔ جی، اللہ ما منتواراں واجہ شمئے آیگ ءِ۔ انچوش کہ ما گپ ءَ اتاں کہ ما جہد کناں کہ ما جتا جتائیں فی تہر ءِ مردماں بیاراں، راج ءِ دیما مخلوق ءَ ترا ما سرپدی آگاہی کہ استیں۔ ہمے وڑا کہ مذہب ایں، انچوش کہ ما سرپد باں کہ دنیا ءِ تہا، چونکہ من گوں کہ دنیا ءِ تہا ہرچ کہ مذہب کہ جوڑ بوتگاں، اے درا انسانی رد و بند ءِ ہاترا جوڑ بوتگاں، یا کہ ہرچ لا بوتگاں، قانون بوتگاں، ریاستی بوتگاں، یا کہ فطری کہ شہ برزا اتکگاں، فطری قانون بباں یا کہ ملکی و ریاستی یا کہ مذہبی، اے درائیں چیزانی گیشتریں مستریں مقصد ہمے بوتگ کہ انسانی زندگی ءَ رد و بند بکناں یا کہ چاگرد ءَ یک رد و بند بکناں۔ گڑا بلوچ چاگرد ءِ تہا چو کہ ما گندگ ءَ آیاں، گڑا مذہب اور چاگرد ءِ درمیان ءَ یک بلاہیں فاصلہ یے ہستیں۔ ایشی وجہ چی آں کہ مئے ہرچی کس کہ دینی رہنمایاں آ گیشتر سوشل نہ آں، گوں سماج ءَ گوں ہوار نہ آں؟ واجہ، شمئے اے جست ءِ پسہ ہم یک دراجیں پشگردے ءِ لوٹوکیں۔ حقیقت ایش انت کہ بلوچ راج و بلوچ چاگرد گوں وتی دین و گوں وتی دینی دود و داب و رسم و راہاں ہمینکہ ہمگرہن و ہمگرنچ انت کہ دگہ قومے چہ بلوچ ءَ اے بابت ءَ گیش نہ انت۔ و چہ روچے کہ بلوچ قوم، کم از کم چہ اسلام ءَ گرنے، چہ روچے کہ بلوچ قوم ءَ اسلام زرتہ و الحمدللہ اسلام اہتہ و بلوچ قوم ءِ دستہ کپتہ و یا بلوچ اسلام ءِ دستہ کپتہ، چہ آ روچی ءَ و رند تا مروچی ءَ نہ اسلام ءَ بلوچ یلہ داتہ و نہ بلوچ ءَ اسلام و مسلمانی یلہ داتہ۔ اے کسان کسانکیں پشت و دیم باں و کسان کسانکیں اے تبدیلی، کسان کسانکیں فرقہی بنیادی سرا جہل و برزے، کم و گیشی، اے پیمیں چیزے بوت کن کہ بوتگاں۔ لیکن حقیقت اشیں کہ بلوچ و اسلام ءِ گرہن و ساد کہ یک دگرا بستگاں، آ ہنچیناں کہ تا اسلام ہست انت، الحمدللہ، و بلوچ ہست انت، اے چہ یک دگرا نہ سدنت و جدا نہ بنت۔ ہاں۔ شمئے اے فرمائش ءِ مطابق ءَ انچو کہ شما گوشگا ات تو پیش دارگا ات کہ انچو مارگ بی یا انچو گندگ بی کہ بلوچی چاگرد ءِ سرا آئی دینی رہشونانی گرفت و آئی دست نزوریں یا سستیں، بلے حقیقتاً منی خیالا حقیقتی صورتحال اے پیم نہ انت۔ دنیا ءِ تمامیں طبقاتانی تہا ہست انچیں حالات کہ آئی تہا مردم اے گوشت کن کہ اے طبقہ کمے دیما ایں، اے پشتا ایں، اشی دست دراج ایں، اشی دست کمے گونڈ ایں، بلے یعنی مجموعی جہت ءَ اگر ما بچاریں، بلوچ ءِ اور آئی دینی رہشونانی سیادداری چہ آئی اولییں زمین ءِ سرا قدم ایر کنگ ءَ بنگیج بی، تا کہ ببارت و قبرستان ءَ قبر کنت و بارے دنت و یک دعائے کنت و وتی راہ ءَ گیپت۔ ہاں، ما ایشی اوورآل اسلام ءِ مذہب ءِ گپاں نہ، ما مرچیگیں مذہبی رہنمایانی گپاں کہ فرض کہ چاگرد ءِ تہا بازیں مسئلہ بس ہستاں زندگی ءِ تہا، یا تو آ گیشتر گوں مخلوق ءِ تہا ہوار نیاں، ہور تور نیاں، اور پدا کہ فرض کہ ایدگہ بازیں سلکاریاں کہ چاگرد ءِ تہا باں، ایشانی تہا گوں ایدگہ چونکہ سوشل کار کناں، اے وڑا انچو زیادہ گون نہ، منی خیال ءَ ہمے وڑا کہ من سرپد باں۔ اے ہم شمئے جست ءِ مطابق من عرض کنگ لوٹاں۔ جی، جی۔ کہ عالمانی وتی چاگرد ءِ تہا سماجی و چاگردی زحمتکاری و خدمتانی تہا وتی یک مستقلیں میدانے۔ تو بچار، چہ ادا کہ عالم تئی میتگ ءِ مسیت ءَ داری، تئی میتگ ءِ چکان داری، تئی میتگ ءِ نماز، آیانی دینی رہشونی، آیانی حتی کہ ہما دم و ہپی کہ کسی چکے کاری، کسی بیماری کاری یا بیماری ءِ کرا یک عالمے و پیش امامے با، اے ہستاں۔ بلے اے نوں امیت دارگ چہ یک عالمے ءَ، چہ میتگ ءِ یک عالمے ءَ، چہ وتی پیش امام ءَ کہ آ وتی اے تمامیں کاراں یلہ بدنت و گوں ما ہمراہ بہ بی، منا ملازمت بدیائینی، منا سابقاں اسپتال ءَ ببارت، منی علاج ءَ بکنائینی، پہ من خرچ بکشی۔ اے ہم بوت کرت ہما صورتے کہ چاگرد ءِ تہا عالم ءِ اسٹیٹس، آئی ویلیو اور آئی مقام ہمے اندازہ ءَ و ہمے جاہ ءَ ببوتیں کہ اے تمامیں چیزانی کلیت و چابی ہمائی دست ءَ بوتیں۔ بدقسمتی ءِ ہبر ایں کہ مئے اے ہرچی کہ اے دور ءِ مسلمانیں چاگرداں، مسلمانیں قوم و راجاں، اشانی تہا ہرچ علاقہ ای کہ، ہرچ ملکے کہ آیانی آزادی و آیانی وت واہندی چہ آیانی دستا در اتکا، آیانی تہا گڑا اولی لٹ لگتا آ چاگرد ءِ و آ قوم ءِ دینی رہشونانا۔ تو آیانا چہ چاگردا بے بہر کنگ بوتا و آیانی اختیارات، آیانی وسائل پچ گرگ بوتگا و آیانا تو بگو یک اندازہ چاگرد ءِ اوستی و محتاج و وازمندگ کنگ بوتگ۔ جی، من دگہ یک چیزے من دیستگ کہ اکثر مئے زیادہ تر مئے ہرچی کس کہ عالم اور مذہبی رہنمایاں یا کہ مفتیاں یا کہ خطیباں، تو اے گیشتر زیادہ ما دیستگ کہ مدام ماس و پسانی حقانی سرا زیادہ تر واز و تبلیغ کناں، درس و تدریس دیاں، مردماناں سوج و پنت دیاں۔ بلے ما سک کم گنداں کہ زہگانی حقانی بابت ءَ سرا بگوشاں، چونکہ ما گندگاں کہ زہگ نوجوان مئے آؤکیں جنریشن ءَ، مئے آؤکیں اوبادگاں درہا انوں نشہ ءِ آماچ بوگایاں، سلکاریانی تہا روگایاں۔ مطلب اے بابت ءَ یکے و کم گپ کناں، تو ہنوں مئے چاروکاں ہما زہگانی حقانی بابت ءَ سرپد کناں کہ ماس و پس ءِ سرا ہما زہگانی حقانی، ماس و پسانی شو باز بیان کرتا۔ بالکل تئی گپ صحیح ایں و الحمدللہ اے یک انچیں نکتہ ای کہ ایشی تہا اے امت ءَ را چہ بنیاد ءَ شعور ہا۔ نوں اے دانک کہ اولاد ءِ حق چی ایں مات و پت ءِ سرا، اے زانگ لوٹی۔ یعنی ایوک ءَ نہ کہ اولاد یا چک آ یک حمالے کہ آرا اللہ پاک ءَ پیدا کرتہ پہ مات پت ءِ حق و حقوقانی بڈ کنگ ءِ خاطرا۔ اے پیم نہ۔ یعنی ہمینقدر حق کہ مات و پتارا پہ چک و اولاد ءِ سرا ہست، ہمے پیما اولاد ءَ را وتی مات و پت ءِ سرا حق۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بوتہ اے بابت ءَ، گڑا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کرتہ کہ اگر بنیادی طور ءَ سے نقطہ یا سے حق آں، لیکن اگر چارگ بہ بی ہمے سئیں حق منی تئی چاگرد ءِ یک ہنچیں بنیادے آں کہ تو آرا گوشت کنے کہ مثلاً سے چیزیں، اے بانے، یکے آئی سقف و سربان، یکے آئی پرش و دگہ یکے آئی چار دیواری۔ ما اے سئیں نقطہاں ہمے پیم گوشیں، یکے چاگرد ءِ پرش ایں، دگہ یکے آئی چار دیواری ایں و دگہ یکے آئی چت ایں کہ ہمشی تہا بنی نوع انسان ءِ مرچی و باندات ءِ فیصلہ بی۔ اولاد ءِ اولی حق جی۔ آ ایشیں کہ انسان سانگ و سودا بکنت انچیں جاگہے ءَ کہ آ مردم دومی طرف خانوادہ ای مردمے بہ بیت۔ من خانوادہ ای ءَ بلوچی عرفی خانوادہ ای نہ گوشاں کہ بلوچ ءِ تہا خانوادہ و خدا مکن نعوذ باللہ ہما ذات ءِ بنیاد ءِ سرا کہ اے کم ذات و مزن ذات و اے سردار و اے نہ۔ خانوادہ مطلب ہما انسان کہ آئی ادب و اخلاق و آئی نندگ و پادایگ ہنچیں بباں کہ چہ آئی تہا انسانی اقدارانا یک قسمیں حفاظتے و مددے برس۔ اول انسان باید سانگ بکنت ہنچیں جاگہے۔ اے نہ کہ ہر کجا جپت بو، بس صحیح ہے۔ نہ، ہنچیں مردمے کہ آ شریعت ءِ انسانی اخلاقانی، کردارانی یک عادی عادت کنوکے بی۔ اے اولاد ءِ حق در اصل۔ چہ کہ چہ ہمے مات و پتا بانداتیں روچے نسل مردم پیداگ باں کہ آ نسل مردم ظاہر ہے ہمے مات ءِ کٹا روداں۔ ظاہر ہے آ ہمے مات ءِ پنزا رودنت و مزن باں۔ اگر آئی جندے تہا ہمے کسیں ادبی تمیزی سلیقہ نے، گڑا اے چاگردارا اے پیمیں چکے، اے پیمیں یک شہری، اے پیمیں یک پردے چہ کجا دستا دات کنت کہ آ چک باندروچ اے چاگردے ہما بڈے کہ آئی سرا لڈگ بیت، آرا شری سرا چک۔ جی۔ یکے اے، و دومی اش کہ وتی چک و اولادا پیدا بوگا و رند ہنچیں نامے بہ بندیت مات و پت کہ آ نام پہ اے چک ءَ عیبے مہ بیت۔ اے نام آئی واسطہ یک شگانے مہ بیت۔ پہ نام آرا طنز و کوچرائی ءِ صورتحالے دیما مہ ایت۔ مثلاً تو ہمے نام ءِ گوشگ ءَ کہ میں جندے سر ایر کناں، فرض کہ منی نام شمس ایں کہ ہمے ہمیشی گوشگ ءَ نام ءِ جندے؟ جی، جی، بالکل۔ جی۔ مثلاً، ادا اگر من نزاناں تئی چقدر وقت ءِ تقاضا ایں، حضرت عمر رضی اللہ عنہ ءِ کرا یک واجکاری ءَ وتی چک ءِ شکایت آورت۔ جی۔ گڑا کہ منی چکا من جتا۔ حضرت عمر رضی اللہ عنہ چک لوٹائیں۔ حضرت عمر تو مسلمانانی حاکمانی تہا عدل و انصاف ءِ بانی یک حسابے تو بچارے۔ ہما تعلیمات کہ چہ قرآن و سنت رستگاں، آ یعنی گوں طاقت و استطاعت دنیا ءِ سرا کشوک و رودینوک عمر رضی اللہ عنہ۔ حضرت عمر رضی اللہ عنہ شرا لوٹائیں ہمے چکارا و آرا گوشتی کہ تو وت پتار جنے چیا؟ آ گوشی، واجہ من اے پتے جنگ ءِ تہا گناہ نہیں۔ حضرت عمر گوشت، چون گناہ نہیں ترا؟ گوشی، امیر المومنین، اول اشیں کہ منی مات کہ اے واجکارا اول سانگ کرتا، ہما مات جند شر جست کن چونیں مردمے بوت۔ اے یک۔ و پدا من کہ پیدا بوتگوں تو اے واجکارا جست کن کہ تو منی نام چے ایر کرت؟ تو نام چے ایر کرت؟ نام ایر کرتا یک جملہ عربی کہ مئے شمئے بلوچی آئی معنی کڑک، ہمیں کڑک نا کہ کڑک، جنگل جی، سیاوکیں۔ بعضی گوشنت کڈک، بعضی گوشنت کڑک۔ کڑک، ہو، ما کڑک گوشاں۔ اے دو، و سیمی ایشیں ہنچو کہ من پہ شعور عمرا رستگوں، ایشی من ہرے و گاڑی، ہر گاڑی گپتا و دستا داتا کہ برو، تو بزانو، تئی زندگی بزان۔ نو حضرت عمر رضی اللہ عنہ خدمت ءَ اے چکا عرض کو کہ یا امیر المومنین، قصور منی ءَ یا منی ہمے پتے؟ گڑا حضرت عمر رضی اللہ عنہ دیم گوں پتا کو، گوشتے کہ قصور تئی ءَ کہ تو وتی اے چکارا پرے جاہے رسینتا۔ ما عرض کو شمئے خدمت ءَ دو نکتہ۔ یکے کہ پہ اے چکے ماتی خاطرا ما ہنچیں ماتی شوہاز بکنیں کہ آ بے عیبیں یک دامنی بہ بیت۔ بے عیبیں او بے یعنی آزاریں انسانی بہ بیت، شرف و عزت داریں انسانی بہ بیت، چہ کہ انسان پدا دیما کیت انت۔ اے نہ انت کہ من کئوں تو کئے و آ مردم کہ سانگ کا آ کئے۔ ایشی کہ یک مستقبل انسان کہ دنیا تہا کیت انت، آ انسان واسطہ بایدیں چون مردمی گچین کنگ بہ بیت تاکہ آ اے چاگرد تہا یک حجالتیں چیزے مہ بیت و مہ گردیت۔ جی، اے دو بوتا۔ و سیومی نکتہ آئی تربیت، آئی تعلیم۔ تعلیم و تربیت تہا انسان کوتاہ مہ بیت۔ تعلیم آئی معاشرتی حالت و حیثیت بنیاد سرا کجام چیزے کہ چاگرد ءَ را ضرورت ایں، ہما چیزانی آرا تعلیم دیگ بہ بیت۔ لیکن تربیت آ دگہ چیز۔ تربیت حوالہ ءَ معاملہ کیت ایں کہ اودا تربیت واسطہ اسلامی تعلیمات بایدیں بنیاد تہا ایر بہ باں۔ ہنچو کہ اسلامی تربیت، اسلامی تربیت ءَ ما کاریں گوشیں کہ مسلمان ءِ تہا اے چیز ہستیں، آ نیستیں، اے تربیت منی فرض کن، منی نام ءَ عبدالسلام، منی چک ءِ نام ءَ محمد اسلام، آ دگہ نام ءَ فلان فلان، اے تربیت نہ بو۔ تربیت اے خبرے کہ ہمے چکارا ما اے ذہن ءِ تہا منندارینیں کہ مات و پت ءَ علاوہ ترا ہمراہ و ہمساہگے ہا، ترا روگ و آیگے ہا، ترا مستر و کسترے ہا، ترا دینے ہا، اول ترا اللہ ءِ ذات ہستیں کہ ترا آئی بندگی کنگی ایں۔ اے تمام چیزانی آرا تربیت برسی و ہمے تربیت ءِ تہا آ یک عالم دینے جوڑ بی و عالم دین چہ انگریز ءِ آیگ ءَ پیسر تر۔ اے چیزا وتی عزیزیں گوشداروکانی و تئی چینل ءِ، مئے شمئے راج و قوم ءِ دیما باید بیاراں کہ چہ انگریز ءِ اے علاقہ و ملکانی حاکمیت ءَ پیسر اے تمامیں ہلک و ملک و علاقہانی تعلیم بوتہ دینی تعلیم۔ ہمے دینی تعلیم بوتہ، ہمشی تہا قاضی بوتگاں، ہمشی تہا وکیل بوتگاں، ہمشی تہا فوجی جرنیل بوتگاں، تمام معاملات ہمے بوتگاں۔ انگریز ءِ آیگ ءَ رند کہ انگریز ءَ لوٹت کہ وتی جندے مزاج ءَ علاقہ ءِ قوم و راجانی سرا بر بموشی، آئی وتی دانشوران ءَ لوٹائینت، چہ آیاں رائے و فکری لوٹت، آیاں ہمے آرا سوج دات کہ تو آ پیسری ہرچی کہ اشانی تعلیم یافتہ یاں، آیانی تعلیم ءَ ہنچو بکن کہ بزاں نیستش۔ نہ آیانا دفتری ارزشے بدے، نہ آیانا دگہ یک چاگردی حیثیتے بدے، و نہ آ وانندہانا تو وانندہی قبول بکن۔ جو، اچھا، اے دگہ یک جستے من ذہن آیگ ءَ کہ ہمیش کہ فرض کن، یک مذہبی عالمے ءَ را، یک ہمے کہ ہستم، مئے چاگرد ءِ تہا، یک مذہبی عالمے ءَ را تئی خیال ءَ چہ کساس ءَ چنچو حد تک دنیائی علم ضروری ایں؟ اگاں دنیائی علم یک مذہبی عالمے ءَ را مہ بی، وتی سماج ءِ چاگرد ءِ تب ءَ مزاں، گڑا آ چاگرد ءِ تہا بدلی یا دیمروی چون آرت کرت کن؟ جی ہو، دنیاوی علم، یکے ہستیں دنیائی علم، یکے ہستیں دنیائی معاملاتانی معلومات۔ دنیا ءِ تہا چی بوگا ایں، اے معاملاتانی زانگ۔ مثلاً علم و چونائے معنی زانگی، گاڑی ءِ وتی ءَ وت تاچینگ، وتی کمپیوٹری ءِ زورگ و آرا کارمرز کنگ۔ مرچی دور ءَ اے نوکیں ذرائع و وسائل پیدا بوتگاں، چونکہ ہمے ٹیلیفون ءَ کہ ما شما ہبر آئے، اشانی کارمرز کنگ ءِ زانگ، اے یک انسانی ضرورت ہے و اشی واسطہ نہ دینی علم ءِ ضرورت ہے، نہ دنیاوی قابلیت۔ مئے کوہانی نشتگیں شبانگ اے تمام چیزاں بلد انت۔ یک دگہ چیزے چاگرد ءِ دارگ و پہازگ، چاگرد ءِ رہشونی اور چاگرد ءِ ہمراہداری کنگ، آئی تہا مئے اسلامی تعلیمات چہ وتا سرجم انت، چہ وتا مکمل انت۔ باقی پشکپت اے خبر کہ فکرانی تصادم یا فکرانی چپ کلش کہ جوڑ باں، آئی تہا بایدیں عالم دین وتی ماحول ءَ، وتی چاگرد ءَ سرپد بہ بیت۔ مثلاً منی کالج ءِ تہا چے وانینگ بیت، منی یونیورسٹی ءِ تہا چے وانینگ بیت، منی کش گورانی ملکانی کہ منا گنایاں تجارتی یا گنایاں سیاسی یا گنایاں فوجی منا ہمک روچی سیادی و تعلق واسطہ کپی، آ ملکانی تہذیب و تمدن چی انت۔ ادا امام شافعی رحمت اللہ علیہ من یک قولے یاد کیت کہ حضرت امام شافعی رحمت اللہ علیہ گوشگے کہ ہر انسان یا کہ وتی چاگرد و وتی ماحول ءِ چپ و راست و چست و ایر نزانتا، آ بے سوادے، آ بے تعلیمے۔ و ما ہمے اندازہ جنیں کہ دینی تعلیمانی حوالہ ءَ مارا اے چیزانی حکم انت۔ بلے یک دگہ نقطہ، یک کمزوری ادا ہست۔ و آ کمزوری اشیں کہ مئے دینی تعلیم ءِ وتی دائرہ ہمینقدر بازیں و کار ہم ہمینقدر بازاں کہ ممکن ہے آ واجکار ءَ را کہ گوں مدرسہ یا درس و تدریس کاں، ادارہ ءِ مدیریت کاں، مینجمنٹ کاں، آ واجکار ءَ ممکن ہے انکا فرصت و وار مرسی کہ اے تمام چیزانی سرا وتی نظر ءَ بداری، بلے پدا ہم بے تفاوت بایدیں کہ مہ بیت، بزانت کہ چے بوگا ایں، چے بوگی ایں، اے تمام چیز آئی دیما بباں۔ چیا کہ یک عالمے آ ہمدا کہ اسلام ءِ داعی ایں، آ ہمدا اے مسلمانانی عقیدہ و آیانی ذہنی جغرافیہ ءِ، آیانی عقیدتی جغرافیہ ءِ، آیانی یک حسابی ءَ محافظ و آیانی فرنٹ لائن ءَ اوشتوکیں یک سپاہی اے۔ اے سپاہی وقتی کہ نزان کہ چہ کجا آئی سرا بیڑ بیت و ارش بیت، آ گڑا وتی جنگ ءَ شکست وارت۔ جی، و پد دومی یک گپ ایش کہ ما شما درہا، ہر بلوچ انچو کہ تو گوشگا ات، ما بلوچ گیشتر در مذہبی چاگردانی تہا نشتگاں، مئے سماج اوورآل تو مطلب سرجم ءَ تو گوشت کنے کہ یک مذہبی چاگردے۔ پدا اسپیشلی خاص کر مفتی صاحبانی یا کہ مذہبی ہم رہنمایانی یک مزنیں احترامے استیں، یک عقیدہ استیں۔ اور پدا اگر تو بچارے گڑا آیانا بلے میڈیا ہوں گون ایں، گوں تیوگیں اوورآل کہ فرض کن جمعہ ءِ وڑیں یا کہ عید ءِ وڑیں خطبہ مخلوق اتشاں گوش داری، گڑا تو چی سرپد بے کہ مئے مذہبی رہنما تک روچ مرچی اے زمانگ ءِ تہا چاگرد ءِ تہا بدلی آرگ ءَ چکہ حد ءَ تک کامیاب آں؟ واجہ الحمدللہ، مسئلہ ایشی کہ اول گپ اختیارات ءِ کیت نا۔ چاگرد ءِ تہا تو یکی ءَ را لٹی دست ءَ دئے و پدا آرا پرمائے کہ اشرا بل و اشرا میل، آئی معنی دگہ۔ و تو چاگرد ءِ تہا دگہ یک مردم یارا اگہ لٹکی گوں ہمارا ہم زنے اور گوشے ادے دروازگ دپا بوشت، کسی گوں لٹی ءَ کیتیں بلی، کسی گوں تفنگی ءَ کیتیں بلی، گڑا آ بے وسی کرت کن۔ اے وقتی مسئلہ ایشی ذہنی ردوم ءِ ہم گپاں گوں کہ جی۔ مسئلہ ایشی دومی کہ مئے علماء طبقہ آ وتی جد و جہد ءَ کنگا ایں کہ آئی چاگرد ءِ تہا وتی مدارسانی شکل ءَ یک وتی راج ءِ، وتی کمیونٹی ءِ، وتی چاگرد ءِ یک بلاہیں بہرے دست ءَ داشتہ۔ آئی بیماری ءَ گون ایں، آئی تکلیف ءَ گون ایں، آئی وشی ءَ گون ایں، آئی رزق و روزی ءَ گون ایں، آئی ہست و نیست ءَ ہر چیز ءِ تہا گوں آئی ہمراہ ایں۔ نو، بلے دومی طرف ءَ ایشیں کہ آرا اختیارات ءِ وقتی کہ نوبت و معاملہ کیتیں، گڑا اختیارات آرا ہچ پیمیں گون نی۔ آئی معاملہ فقط ہمیں کہ دریں کہ یک فتوی داں، کسی ءَ زور چر، نہ زور چر۔ و دومی طرف ءَ ہما دگہ طبقہ کہ یک قسم ذہنی خلائے و خلیجے و یک قسم ذہنی کش و چیلے، آئی و گوں ملائے و مولوی صاحب ذہن و فکر ءَ آرا اختیارات ہم گوں، آرا وسائل ہم گوں۔ نتیجہ ہمے در کیت کہ اے بزگیں مولوی صاحب ءِ، میتگ ءِ پیش امام ءِ، میتگ ءِ، تو بگو یک حسابے ءَ استاد ءِ، ایشی بار گرانتر اور ایشی میدان کمتر انت۔ اور نتیجہ ہمے در کیت کہ پدا ہم یعنی اے نہ کہ آئی باز کرتا و دگہ کرت نہ کنت۔ چینکہ آئی دست بی، علماء کرام، منی مشورہ ہمشیں، شمئے ذریعہ ما وتی عزیزیں دوستاں، وتی دینداریں راج و قوماں ہمے گوشاں کہ علماء کرام گوں وتی معاشرہ، گوں وتی چاگرد ءِ تمام طبقیاں ہمراہ و ہمگام ببن، گوں شور و صلاح دینی و چاگردی ہر پیمیں مصیبت و معاملاتانی دیما بوشتاں۔ ہاں، بازیں تو نشہ ءِ وڑیں مسئلہ ہیں، فرض کن یا کہ چیز ما عرض کنگی اتوں۔ جی، جی۔ مثال گپا، آدگہ تمام چیزاں ما بل۔ ما بیائیں وہدی وتی تمامیں جد و جہداں بوشتارینیں نشہ ءِ سرا۔ وجہ چاگرد ءِ تہا کہ نشہ عام بوت، آسان بوت و ہر کسی دسترسا بوت، تئی میتگ ءِ مولوی صاحب ءِ، پیش امام صاحب ءِ بچ ہم نشہی بی، و تئی میتگ ءِ میر و کہدا ءِ چک ہم نشہی بی، و وکیل صاحب ءِ چک ہم نشہی بی، ڈاکٹر صاحب ءِ چک ہم نشہی بی۔ گڑا اے پیمیں چاگرد ءِ تہا مولوی صاحب باید پیش بکن، توار بکن، کسے آئی گورا کیتیں، بیتیں، کسے نیتیں، اے بروت۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما وارث ایں۔ ما جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم علمانی امین انت، امانت جل انت۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو جہل لوگا ہر روچ رو، باوجود کہ ہر روچ دروازگ پر آئی بند کنگ۔ ہمے پیما اے دگہ تمام قریشی میر و معتبر، نواب و سردار ہرچی کہ بوتگا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیانا ترک و تہر نہ داتا۔ آیاں سنگ ریچ کرتا، آیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم بدترین پیمی بے عزتی و بے شرفی، بدقسمتی وتی کرتا۔ بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ وتی دعوت یلہ داتا، نہ وتی کار یلہ داتا، نہ وتی راہ یلہ داتا۔ وقتی کہ ما ہمے خیال کنیں کہ ما جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ راہ ءَ روکیں و مارا ہمائی تعلیمات گوناں و ما بایدیں کہ ہمے چیزا بزوریں و دیما برویں، گڑا ما ہم اے معاملہ تہا پیش بکپیں و تقریباً تقریباً ہنچو کہ مئے علماء کرام کنگا ہیں گیشتر۔ یعنی چو نہ انت کہ عالمانا گوں وتی چاگرد ءِ اے دگہ مرچاں طبقات ہستاں، مرچاں ما گیشتر مئے ہرچی کس کہ ما، منی جند ءِ رابطہ ہوں ہستیں گوں، من گندگا آیاں کہ مئے ہرچی کہ مذہبی رہنما یا مطلب بلیدہ ہوں ہستاں، پنجگور ہستاں کہ مرچاں کمو گیشتر وانندہ تراں اور گیشتر ہوار سوشل آں۔ اے اولی، اے جوانیں چیزے کہ گوں مخلوقات تو ہوار بے گوں، گڑا سماج ءِ یا چاگرد ءِ مسئلہ ہمائی شرتر سرپد بے، پرچہ تو باہر ہی ہے نا، مذہب ہمائی چیزے واسطہ ہیں۔ نو چون من کوشش کناں کہ ترا جتا جتائیں ٹاپکانی سر مرچی جنرل پروگرام ہی چو مکس ہے۔ پمیشکا من ترا ادا اودا سوال جست کنگا، بلے من ترا اگر تو مرا وہد دے گڑا من ترا ضرور کاراں دیم ترا بازیں پروگرام انت، بلے من ترا لاسٹ ءَ یک جستے آخر ءَ کناں کہ ایش اسلام ءِ تہا جنین ءِ مقام چی ایں؟ جنین ءِ مقام۔ جی۔ البتہ ایشی سرا منی گورا الحمدللہ باز شرکیں ہبر ہست، ہم اللہ ءِ کلام و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ عمل۔ اول تو اے بچار کہ اسلام ءِ تہا جنین ءِ گوں مردین ءِ ریلیشن چی ایں؟ تعلق چی ایں؟ واجہ جنین مسلمان ءِ تہا مات ایں کہ مات ءِ پادانی چیرا جنت۔ اے یک۔ جنین مردم ءِ گہار ایں۔ گہاری ءِ حیثیت ءَ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم آئی بابت ءَ بازیں بشارت و مستاگی داتا۔ و سیومی مردم ءِ جنکیں چک ایں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کن کہ منی امت ءِ ہما مردم کہ وتی جنکاں رودیننت، آیانا دینی و اخلاقی تربیت دیاں، آ منی ہمساہگاں قیامت روچ ءَ جنت ءَ۔ اے دو، اے سے نقطہ بوتاں۔ و قرآن ءَ بچار کہ چی گوشی۔ اللہ رب العزت فرمان کن، وخلق منها زوجها۔ اللہ رب العزت آدم علیہ السلام جوڑ کو، اولییں ساہ و اولییں جان، پدا حوا رضی اللہ عنہا، اللہ رب العزت چہ آدم علیہ السلام وتی جند وجود و چہ ہمائی جبین درکشت و جداگانہ یک مخلوقی۔ اکثر اے ٹاپک سرا من ہمے گوشاں کہ اللہ علیم و خبیر ایں، تمام چیزاں شرتر زان کہ دیما انسان چے خیال کنا، چے تصور کنا۔ اصلا اللہ رب العزت زانتا کہ ہمیشہ جنین بابت چاگردانی تہ ناانصافی بی۔ انسانان اللہ ہما پیم کہ جوڑ کرتا و ظاہر انت چہ آ گام راہاں دگہ وری نہ با۔ پمشا اللہ تعالی انسانان علمی رہشونی ہم کرتا۔ اللہ رب العزت چہ آدم علیہ السلام وتی جندے جان و جبینا آئی زندے شریک و ہمراہ جوڑ کرتا، پہ اے خاطرے کہ زالبول چہ مردینا جدائیں چیزے قرار دیگ مبی۔ آ ہمے بنی آدم کہ آدم علیہ السلام، ہمے آدمی جانے و آئی جسم وجود یک بہری قرار دیگ۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان ہم ہمیش کہ جن آدم وتی مردینانی جانے حصہ ہیں۔ برات، گہار، یک جانے، چنڈے برات ہیں، چنڈے گہار ہیں۔ پت و وتی جنکیں چک، یک چنڈے پت ہیں، یک چنڈے آئی جنکیں چک ہیں۔ ما شما چاگرد تہا زاناں، ما شما کم اے چیزاں مارن محسوس کنیں۔ بدقسمتی ءَ اے معاملہ ءِ تہا مردمانا شریعت ءِ اصل اصول ءَ نہ زانن کہ شریعت ءَ جنیں آدمانا چے داتا۔ مئے گورا علم و نی چاگردی جہتا کہ مردم بزانن۔ ہنو مثلاً یک چیزی تئی دیما منی خیال ءَ چہ مئے اے دگہ عزیزانی ہر کسا گیشتر ہستیں کہ مغربی ملکاں اسلام تالان بوگا انت۔ باز الحمدللہ یک شریں مناسبیں اندازے ءَ و اسلام قبول کنوکانی تہا جنی آدمانی تعداد گیشتر انت۔ مردینانی تعداد کمتر انت، جنینانی تعداد گیشتر انت، چہ کہ جنین پہ حساب ہم گیشتر انت۔ آئی وجہ کہ جست کنگ بوتا، آئی جواب ہمے رستا کہ آ حق و حقوقے کہ اسلام ءَ جنینانا داتا، آیاں ونتا، دیستا، زانتا کہ مئے خیر و سعادت ہمے چیزے تہا انت کہ ما اسلام قبول بکنیں و اسلام ءِ حکم و دستورانی مطابقا مئے زندگی بگوزاں۔ تو اسلام ءِ تہا جن آدم چہ انسان ءَ جدائیں چیزے نہ انت، آیانی کار ءِ میدان فرق کنت۔ جن آدم ءِ کار ءِ جاگہ دگرے، مردین ءِ کار ءِ میدان دگرے۔ بس ہمینقدر خبر کہ تو گوشتی و چاگرد ءِ پہازگ، چاگرد ءِ رودینگ، چاگرد ءِ زورگ و آئی سرا وتی ڈبہ ءِ ادا کنگ، آئی تہا انشاءاللہ دگہ ٹیم کہ اللہ پاک موقع داں، مکمل ہمیشی سرا خبر کنیں۔ آئی تہا گڑا مردم ہمے گندی کہ جنین و اولی مدرسہ انت، اولین وانگ ءِ جاگہ جنینانی کٹ انت۔ و ہما جنین کہ چونیں یک طبیعتی ءِ و چونیں یک مزاجی ءِ واہند و مالک بی، چہ آئی ہما پیمیں اولاد چاگرد ءَ را رسی۔ تو اے معلوم بو کہ اسلامی تعلیماتانی تہا الحمدللہ، دگہ یک آیتے پیش کناں۔ جی، جی۔ اللہ فرمانتا، وَلَهُنَّ مِثْلُ الَّذِي عَلَيْهِنَّ۔ جنینانا مردینانی سرا ہمینقدر حق ہا، ہمینکہ کہ مرد مدعی انت کہ جنین سرا منا حق ہا۔ یعنی ہمینقدر کہ من مدعی ہوں کہ جنین سرا منی حق و حقوق، ہمینقدر جنین وتی جندے حق انت کہ آئی چہ مردین وتی لوٹ۔ برابر، برابر۔ انچو کہ عرضوں کو جانانی حساب یک، ساہانی قیمت حساب یک، عبادت صورت ءَ جنت و جہنم ءِ معاملات یک، اجر و ثواب یک، فقط ڈبہ ءِ وقتی کہ میدان کیتیں، ڈبہ و ذمہ داری گیشتگاں۔ مردین ءِ کار ءِ میدان دگری، جنین ءِ کار ءِ میدان۔ جی، منتوار واجہ کہ شما آہتے، مئے وہد و پاس ہمدا آسر بیگ ءَ، ما جہد کناں کہ شما اگاں وہد دئے، ما دیمتر شمارا جتاں سرحالانی سرا دراجیں یک تفصیلاً گند و نداری کناں۔ سلامت بے واجہ شمس الدین صاحب، شما و شمئے چاروک و گندوک مرا اے چیز ءِ تہا انشاءاللہ ہچ پیمیں کوتاہی یے شما نہ گندے۔ من تو ہستوں الحمدللہ ہمے راج و قوم ءِ یک کسانکیں کستر پادے کہ آئینی دین و ادب و آئینی لبزانک اللہ مارا کار گپتا و کار گرگا انت۔ مئے جی، شما پدا لبزانکی کار ہستاں، آیانی سرا ما گپ کناں، مذہبی و لبزانکی و بازیں چیزاں۔ منتوار کہ تو آہتے، مرچی یک برے پدا سلامت باتے، زندگ باتے۔ سلام۔ جی، منتوار شرفمند، شما چوش اشکنگا ات واجہ مولوی عبدالسلام عارف کہ مرچی مارا نیک راہی ءِ سرا بزاں مذہب و چاگرد ءِ بابت ءَ سرپدی دئیگا یا آ درائیں چیزاں گیشینگ ءُ گوشگا ہا کہ انسان ءِ زندگی یا کہ انسان ءِ زانگ، ہما علم کہ ہستیں، آ انسانی زندگی، انسان ءَ را زندگ کن۔ علم ہما ایتھکس آناں گوشاں کہ نالج ہما ایتھکس ایں کہ مائنر رول، بزاں کسانیں رول آں زندگی ءِ کہ تو چون زندگ نندے، چون پاد کئے۔ ہمے ایجوکیشن ہر یک انسانے ءَ را ضرورت ایں، آ چاہے مذہبی بہ بی یا کہ اے دگہ دنیائی بہ بی، علم و نالج آئی زندگی ءَ را کامیاب و دیمتر بات کرت کن۔ گوں مروچیگیں ہمے دانکاں مئے دیوان ءِ وہد و پاس آسر بی، تا دیمے مراگش ءَ اللہ ءِ باہوٹ ءَ۔